Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va faire les crêpes express à 1000 trous. J'espère que cette recette vous plaira. Est-ce le filet ou une asse la main ou une serre la vidéo pour ce que vous avez fait frère? Ou à la chère, qui est une de la vidéo en ce que nous avons fait refine. J'ai un verre et demi de la semoule fine plus un verre de farine, trois verres d'eau tiède, une cuillère à soupe de levure de boulangère, une cuillère à soupe de sucre, une cuillère à café de sel et 15 g de levure chimique. On va passer à la préparation. Le guinéenir de serre, le castanofs pour nirar kakpoareh, nirar de castanofs, qui est pour madoui guiné l'été, plus le caisse de farina. Et c'est un autre en jour, les 140 tronia. ثم جو ثم قرنت السكر توجور السلم ثم كذل الفارينة سمحو ثيا كذل لفير شيميك ثم جو ثني القهوة عن الملح تسلم كينا دوكو تبسلسي مثلا أفلا لفير نيا هذا قستانو مثلا ثل كيسان بوامان إموزغلين هذي ذا قنا نروي كلش كس لبغا ميكسور كنا ببخي 3-4 مينوت. Voilà, je mélange à peu près 3 à 4 minutes. Je vais vous montrer que si le casse n'est l'été, il faut à peu près 10 tarifines. Je vais vous montrer 15 g de la levure chimique. Ça, je vais vous montrer. Attends, ça a été très bien. Je vais vous montrer que vous avez vu que vous avez vu que vous avez vu que vous avez vu que أبي بريكاني ونيد هدراخ أجمع سنغ لالوفير شيميك نت سروي مثكان 1 minute كون جراجوت لالوفير شيميك جو ميلانج جوست أبي بري 1 minute با بلوس سي غير كحبضان ثورة ما تخممت إن غوسيت أن كونسيا كنت يدفكا غو تخدمم ثورة سلكي لثم قرانين باغ اكزومبل لك اجي لا غوسيت اجي سي يم تخمم ستيد اجي سلكاس ني القهوة الكاسا جينين لاتاي وكنو وسخسار مثلا ما تخممت لا روسيت مي نير دو لا روسيت غيني لا هيبريك تفرد 100% و تسقواد مثلا خدمه تزيد نير دار مزيد سي الجواب ذا كي نص فهمت المقلين كنت الا قاتيني متحمى مليح مليح سي تري امبورطون الا قاتي لي تحمى تستهن مثل الزيت اي انسويت تاتي تسبوم ثا كي غيني ديزولي بور لو سون دو ما فوا شوي مالاد. Il n'y a pas le temps de repos. Vous les faites maintenant et vous les faire cuire tout de suite. Il ne faut pas les laisser reposer. أكني تولي ما شاء الله مي بويت أبري كل يوم يفاستي خمثة ممتي يفاستي خدم الزيت زمور السكر يفاستي إيش ناتور كل يوم أمشي تحمل يا وني دينير دا غنيش بروفيت لوكازيون وني دينير صحي تا في لي كومونتير نوين كي في شو كير فرانشمون سا مي توش انورميمون لي جون وسين غارا لي كومونتير نوين احدو احنو في اللون. Ça m'encourage de faire encore plus de vidéos, mais tu les raquelles, les commentaires nouen, plus le partage nouen, ça me fait plaisir. Ahoudou ahounou flaouen. Attends, pour dire qu'on aime bien vos recettes, c'est gentil, merci beaucoup. هذا يكون جات وليم لو غاست دو لا فيديو مادن كينا وني دينير جيركون ذي لهنا تلويث ار لا فيديو نظام ما يبغى وحنين ثان مرتن وني متقمي ذي ار متاقر لا فيديو سيز مرتن وين سي سات فيديو فوزا بلو نزيتي با ا لايكي ا بارتاجي اي ا فوزا بوني اي اكتيفي لا بيتيت كلوش بور ريسيفوار مي بروشان فيديو ا تري فيت سور ما شين جو فو لاس روغاردي لا سويت دو لا فيديو باردون.